السلام عليكم ورحمة الله وبركاته ولعليك واحد السلامي مركا لي مقال كلا عصب دور نما ونكسن سودو واحد أصحابي وحن فيل أن العاف ما القبتان ميل بودرين دفيدك تشوكتان إله سبحانه وتعالى عاف ما تام عن نصير ما انتينا انتي حنوصن السنة إلهي ها عافيو انت ربها يستدب خالها كقاضو دمان انت ما انت مروك النور إله سبحانه وتعالى مروك ذا كقاضو هلو دعي ولاله حنون صنايا ولاله المهد لغه استو كومنتي نوس قرايا وحان اركاي غوار كومنت سو قورتو دهي 8 سنه وا 8 سنه حده وا 10 سنه او 2 سنه كدمانت هي ايا وحا لغه استا شان عنق او ان ميل كو شيغين والله وا نحدين وا نقرعن وا نوح الى سبحانه وتعالى يعني عدو دونو اقوس الهي انت او كدعدي مصيبتاس een ha u sahal ciyaalkooda samar jameelana ha siiyo een ilaahayna ha u fududeeyo oo iyagoo aqeedadoodi ka halaaban ha u soo celshay ilmahooda inta ilmaha ka xanuunsiina allah oo caafinta ilmihiisan ilaahay awlaad ay biin wanaagsan ha siiyo soo dhawaada hadaba maanta waxaan noqday kelimaad oo cajiib ah oo intu say waxtarka ay leedahay adkaarta akhristo adkaar subax wal masa ducooyinka la akhristo وانا جاي وينك إليهم بين السنة السهرة تكوكيب كانوا عدين يا وحكلنا معهن وشيق عدروس أو يري قف عن قران ساري أيا جنك كشري له الله وحي يري وان كبح يا قف كان إن عذب صاق لي أو قلاو أنا جاي بقول هاي يري يا قف كان وان كبح ياي إنهم كصاق له إيه أو قلاو حدنا أنتو صاق الواي أو شاري ولي بصوت وصاق الواي مركب واحد كقاعدنا سوينا جا iyweynida ay leedahay in la akhristo adkaar subax wal masa mar walbana waa idii sheega ilaahayna hana waafajiyo hadii adkaarta oo dhan aad ka gaari weeyso ama aad garanay ila aftaab soo qaad aad garanaynin aad kursiga iyo mucaawadateenka oo saddex suurad la isku dhaw een barbinaas bir farqul huwalle hada akhristo way xijaab kaamil oo kugu filan hadii kalo ilaahay uu ku fududeeyay وما التلفون كأس تأب لقصو دكسنا يا أما أت كتاب كتب سكرتاب شري أت أخرين كرتنا إيس عصر كي كنافين الصبح وين إيس كنافين وح بدن أو شر يشيدان أي أي مار أبا مين قال لي سائل هيك أجب بعدنا يا مركول عليه خالق أن لا سمن أن كل دعالنا دعاء ومدك لي أو قدر كارتك طيا لي وحلو جو قري أو ما أنتي كود عن جو ترى قالي أي الله سبحانه وتعالى مكان وتقف بريا بدن ودعاء بدن أو إلهي بريز حلو والبهر تاجر إلهي أو حاجة معركة تاجر دبر الكراء أو سد هذا الأمر من الله أركنتي ما لا بدن الله أركي سد معركينه رشد إلهي لقى قبو أو لقى قوسنين قبر أن مدليس لو قري إن اللي يري إنه إلهي رن حريص تيدا أيك صهر مرت قدر كيجة إن حريص على أن كقوسن أو حلو والبأن بريض إلهي يدعاء iyadkaarad ka xiliyadan lagu taagan aakhir sano la rabaa aan ku dadaalno insha Allah soo dhawaada markuu laalahayga qaaliga clipkan wada wan doona insha Allah oo Allah qadaro weeniga ay ducadu leedahayna halka waxaan ka qaadanay dhirigelinno noqonaysa dad badan waxay u maleeyaan ducada la iska akhristo oo wax la iska akhristo jadwal la isaga darsa ay tahay laakiin maya waa xijaabka noloshaada oo dhan waay gurigaaga iyo maamulkaaga iyo waxaaga dhan aad ka xijaabay shar iyo sheedaan aad nolol amni oo qurux badan ku noolaaneysa hadii aan la samayn mar kale ka wada daawan insha Allah soo dhawaada kad waxa weeye jinki yiri ninkan waan ka bixadaan ku soo galay adigaan ku soo galay iyo yaani hiwaarkii ama sheekadiina dhaxmarti jinkaas ee yahuudiga ah ee sheegay inuu jiro daadiisu 750 kun oo sano ayaan jiraa dhahay waxa weeye marka qisadu waxay ku saabsan tahay xabaabil karaam dhamaan hor soo dhawaada siinu gudbiye walaalayn kanu si faam insha Allah taala khair laafsi aad baad ma sadaa daawashada iyo xuduurkaada sida qurux badan oo soo haadirtay walaalayaal waxaan shak ku jiray inay shayaatiintu makri badan yihiin hagar badan yihiin hagartoodana ay aad u daran tahay waxaan shak ku jirin qofkii adkaarta aqrista إنه صن شيطان ولا جن وسحر إل ولا حسد وحبنا عيسى أسوة دوان كرن شك تاسكم مجلسه لبع على اللي اسمه يدين يسوي واحد جلسه ولا هذا كمده أيان مر مرام قرآن ساري أيا عيري هل أرنا كل شيء يا دقيسه مركز أقول هاي محاكاة دقيسته سو قرآن كوود وود وود مركز شيطان كي ومعركة وحوي كدل قيلي وقفكي وكدل هاللي وعيري مركز هل أرنا كليان كل شيء يا دقيسه هاي
ما منظر ما كب حياة تقريبا كنت سنة جرا أن كجرا جسد كذا وأن كب حي أذيهم كسوق لي يا ديار نقو عليك يا بدلك قارقود يا هلا هاي المركي هو شساس وكجرا هذا إني عبسل هاي إنه عبسي يخوف وقليل هاي لكن إلهي سبحانه وتعالى وحوي إلهي أم بالله قاعد صدا جني وحبك على مقادك ولا لها قارقود وحيد عن أما وحي له لأن قدتك تينك تينك دابا من تينك أما رقيد الشرعية دتك كوأقرية تمن با ما ركت تينك جلا أو تينك وارا وحوي حبك من جيران واسك الشيكو أو حبا أنا كجيل قفك الرقية الشرعية ضد وحي كامي سيهم بقفك الرقية الشرعية أما وداد علاج وحيب كأمي زيهم بينه وذات كان وذات كان إنه آخر كيس الله ستايم وجن ديليه وروع عز وعبك مجيران وعز وعبك مجيران مهمة دواء أذكارتي أنا قصدي مهمة دواء أنا أذكارات كذا لازم استي عندنا وحكام قاضي كرتو عندنا وحوي وحوك وما سمين كرتو ابن آدم ضن جن إنسي أنت با هدي كل ما نيدمعان إني وحك وحيي ليانا نبكو جيستان والله أنا وحبك قاضي كر وحمنا كام قاضي كران وحمان ماركت أود وحوي كوما لهن أي كا قاضيان ماركتي إذن وحان مركا ماركتي قصة وحي مركا هاد تنكي يري وان ماركتي ما مظن وان كبحي وحد سميسا أذيقا نكسو قليا ما مظن وان كبحي أذيقا نكسو بيليا أذيقا نكسو قليا أنيقو مركبة يعني منحن ميابين وحان يري بس ما في مشكلة كبح ما ماذا مهمة دوني ما ماذا عاف ما دام مهمة إلهنا عافيه خصوا بير سوق الشيخ تفضل وعيد المركة وعاد سيزا مع المئسي مع الم تقريبا وحاد السينيسا سدح مع المود سي سدح مع المود كدي وركوا دنيا 3 days سي وحنا 3 مع الم سدح مع المود كم سينية ما ماذا نسجد ما ما منا ما كبه حاول لكن مركان حق هذا الخصو وجهنانة يا سدح حاس مالوديسي هيا ويا خلاص أذكاراتك دائما لا حول ولا قوة إلا بالله لا إله إلا الله وحده لا شريك له الملك وله الحمد وهو على كل شيء قدير ديل مالنا على كيانا أقرين تيري مرنا نولي مهل ما من كمانة تقين كمانة تقين دائما تذكرت أسكسي وقتي وحكالو نسمي مجلس وحكالو خاص قرارة أقري مجلس تبتي أذكارات كان عاديين أذكار الصباح والمساء أذكارتي أنا قسنجري أمبا ونسيوتي مارك وحايس ويدين مظن ذاتك تشمنك قالا يقف كان تينكو صبيرا أما تينك جسس كيس وقالا ليب كان حقوك يميد وأذكار لا أنت ولا شيء ذي أبو ولا لك يجيو إيش أكو أسيبتي تينك الحقونا حقوك يميد وأذكار لا أنت لأن ما دام ومدتك ما أنت بدن كود حسد يبلاي وحي ليسين أحبابي الكرام الرماها سيدتك يقول لباتي سين الحسد سحر نعيد ربها آذ وحور ربها آذ وحادن كله حكي ماذا سح أذكار الآن تكي ماذا لكن والله لو أذكار هداد أقرس زيد والله جن ولا سحر ولا حسد إنو سبكو تابنين كما تابنين كما نسوى دواري يسمكو عبسي قليل لأن إنك إذا الشيطان كان ضعيفا يسمكو خلق القليل لأن الشيطان كو ضعيف أودي سوح قال بسقيار وحذرك يسا ولا لها قاركود إليه سحر با نفت إي كاني شو خوان لبنا هاي نفت سحر إي كاني البان نفت إي كانت البان قبا سحر بان قبا وروحان أذيقا إسكا ساري كارو أذيقا مال إسكا ديقي كارو أذيقا إسكا قبن كاري إسكا قبا أذيقا من دلال مهم الدواء من دلال أذكارات كان أذكار الصباح والمساء لازم خلاص لأن هذا أنت سميسي واتكعف مال إسا بإذن الله الباري إذن وحكول إن شاء الله تعالى وحن سميسا 3 days فوكسي سدح مال مود كدي مالين تشان أنا شن مال مود ما مدي في عنا مالين شن فايف ديز كدي ما مدي حنوستي ما مدي هذا حنوست هذا حنوستي مركا وحلو يري وذا دال لو يري حلي القرآن كواغري كواغري مركا سو يري سبحان الله يا با يعني عجيب أن لا يا با مركا سو يري قرآن كمركي وذا دال لو يري تدور هذا القرآن لو يري نكو أقريان مقدس شيء القرآن كما كي وداد إيه كأقرين كأقرين أيوه حيوه يروح بعيسى دبينه أنا هو أسكب بحياة نبان نكى
ninkii baan u baahanahay oo ma aragtay saddex maalmood aan ballanay oo inuu inaan galayo maamada aan ka baxayo isaga aan galaye ninkii baan rabaa igu yeera subxaana allah wadaaddu ay garan waayeen ninkii waakay waa garan waayeen maamadii baa loo yeeray ninkii qur-aanka saaray maamada garanaysa ciddan familkeeda garanaysa ninkaasa laigu yeeray maamadii baa ma aragtay adi maamadii baa loo sheegay maamadii baa isabacay marka akhiiran sheekhow wadaadkii gabadhii waa xanuunsan tahay maalmahan way fiicneed maanta lagu soo booday wadaaddaan u yeernay waxayna leeyihiin baalladii ninkii markii qur-aanka nasaaray oo saddex aan ku niri waan ka baxaynaa maamadan shuruudahii waxay ahayd waan ka baxaynaa maamadan ee adiga ku galaynaa oo markaas aniga ee qofka qur-aanka saaray anigu ahay ee adiga cayduruusaan ku galaynaa saa samay ma aragtay diyaar muuta anigana aan ku yiri ma fi mushkila soo gala maamada isaga bixi anigii soo gala lanna adkaartu waa xijaab qur-aanku waa xijaab وإذا قرأت القرآن جعلنا بينك وبين الذين لا يؤمنون بالآخرة حجابا مستورا عجيب إذن ما مدي قولي جيبان تقي والي يلي قولي جيبان تقي قرآن ما أقلن وليها هي ما هذا إيه وأنا أقول بأن هي نيو وان دم عنينا نقصو قلن لكن حقو وأودي بأنه ما عرفت سامح ويسي إنا نكو قلنا أودي بأن سينوي ما حيث أودي نسيوي يعني ما حتي لأن أذكارته أيانا صحرتي أذكارته أيانا حجابتي سبحان الله أذكارته أيانا حجابتي أذكارته أيانا تسكو حجابتي والله وكوسو دوام وين ومرك وحانت علي سينا ولا ليه قال له ذاك إن إذن تسيا أذكارته أود إلا ذا أحبابي الكرام أذكارته أود إلا ذا أينا إذن تسيا بان أن أصو قال مقال كان إذن ولا شيء ذي أما ولا الكيقيو هكذا جنكم أصو قالي الشياطين تو اما سحرضوا وحي استعماليا جمن باسو ديما سحرك مير بمد بمد كسيدنا بايم لكن وان هدو قف كان اذكار قصه جنك لا صدر سحرك لو سو ديبي ولا لابن يا سحركيس وحو ليا قفكي وا او دوان واي اذكار اقستا فضلا سيغد ما شاء الله تبارك الله ومقليسان اود اي ليده اذكارته ان لا اقرستو او لوغو دادالو او قفكو اسكو او اسكو حجابو خلي ولبا waxa inta badan annaga wax waaye aan ka maarad ka liidano ama aan leysi ka nahay waa inaan aqrino adkaartaas oo aan joogtayno ilaan waxaaba ku aafaysanna inaanan waxba joogtaynaynin qofku maro wax joogteeyo waa maro miraha macaan gurto waa maro arko wanaaga iyo waxa uu joogteeyey mirahooda iyo dhadhanka ay leeyihiin marka walaalayga qaaliga haddii aan rabno in ilaahay subxaana wa tacaala irdaha kheyrka oo dhan noo furo شرط شيطان كان يجي حجابه الإنس إلشي إنت وين كبر بعدنا داربنا أن كنت دالنا أذكرت آخر سكيدة صبح إيه قلب على سبنا بإذن الله قرآن كان أن كنت دالنا هدي قرقة قرقة أهل قرآن يهي أو قرآن لغا آخر ناي مر والبا هدي حجاب كان يغطو أذكرت الصباح والمساء مشكلتكم أركيس بإذن الله لبنا لما كل ميسد مارك أن كنت دالنا هدو إلهي قدره walaalayga qaaliga waxaan leeyahay ilaahay subxaana wa tacaala hana waafajiyo aan ku dadaalno caafimaadna allahna siiyo aan u duceyno walaalaha dhiban saa idinkugu sheegay horay dadka dhibka qaba dadka ilmahoodii waayey dadka xanuunsanaya inta baan u duceyno haddaa maanta caafimaad qabto ilaahay kaama jecla qofka xanuunsanaya laakiin waa la imtixaanayaa qofkaas xanuunkaa lagu imtixaanay adigana caafimaadka imtixaan kugu ah oo beriba lagu weydiinayaa caafimaadan ku siiyee maxaa ka faa'iidaysa waqtiga maxaa ku qabstay ayaa lagu leeyahay qofka maanta ilmihiisa waayey iyo qofka ilmihiisa heestana waxa waa ilaah kalama jecla laakiin qadar ayaa ku dhacay imtixaanaa heesto adigana waxa waaye ilaah subxaana wa tacaala kuguma keena laakiin waa imtixaan kale iyadana oo laisweydiinayo muxuu ilaahay kuu nimceeyey owlaada ku ina qabsto oo ku siiyey loo baahna inaa qaflad gasho oo aada istaraaduunka waxa waaye ilaah waa sukaa saaray qofna ilaahay waa imtixaanaa ilaahay qofna waa uu sii daayaa si yacni waxa uu keensado iyo maaragta imtixaankaa leh mid walba tii loo qoraa lagu imtixaanayaa marka ilaahay waxaan weydiisanayna inuusan na tusin wax aan ka argagaxno iyo waxaan ka naxan intuusan na tusin oo ilaahay inta adduunkan joognana xayaatnadayaba nagu nooleeyo kuwa dhibka iyo argagax la kulmana waxaan leeyahay ilaahay baa idiin qadaray muuminkana waa la imtixaanaa waana imtixaan
قف كسته او مؤمن انا امتحان ايو كليه انتو دوني دا جوغو الهي اقرقه ومدراي بإذن الله انا دا محان لينا دوني اقرقه الهي امتحاني لباتنا مجليو الله كدول قادة كولي كو هستو كو عاف ما تقبع لها عايم هاوسياتشو كو حنو سنايا لها عافيو كو ليبيا مروق دامي الله فرحاتها اوغو بدلو قفكي فقري انو الكعبانا محان لي ربك رحمان كاساقا واسعيه ارساق واسع وحلال هسيو mid walba oo maanta ka walbahaaraya dambi uu galay oo walwal iyo murugo ku hayana waxaan leeyahay la taqnado min raxmatillaah ilaahay raxmadiisa ka qoosanin ilaahay wuxuu raadoonkayga hadoo buurahan ama badaha oo dambiya galo oo i soo laabto waan aqbalayaa waanu dambi dhaafaya marka ballanqaadkaas haysata quruxda badan hadii aad dambi gashay ka soo laabo hana isdhihi ilaahay ku ballanqaad inuu ku dambi dhaafaye dambi intaa gashta dhawaa toobad keenay ma ogid xilliga lagu imaanayo iyadoo qaflad ku jira in lagu imaan doono midna adiga ma ogid laakiin meesha aad taagan tahay ka bilaabi kartaa bis walaalay qaaliga waxa idin leeyahay doornimo wanaagsan muuqaalkii ugu horeeyay maanta aan soo dhigay waa runtii ama aan soo duubo waa jira muuqaal faa'iido leh oo noo soo geliya saaka walu aan la daawanin haddana waa kana kaani soo galshaha laga faa'iideysto insha Allah like share commentiga waa xaqiina fikradaha quruxda badanna waa xaqiina soo yinkii waxyaabaha haysana quruxda badanna la soo wadaagay insha Allah السلام عليكم ورحمة الله وبركاته.